سلام تعالنا هبلي خبركم من خبركن انت ملكتنا اقدس وانا والمعبالتات الساعات هيدنا لكم قريبنا لنا كم تلمود لايك شير وسبسكرايب بمقوار بيت سبكتون بمعدام ناب زرزرة مبيلنا نبر مريحنة جزام محدار تجراين عزتي سراويت حرام مريتن زتأمر بيت مخرج سلام لوط أنت مسريتهم برنامجنا وداد بانك على سدلت لوطي نببراخ بزبل بحدوش ملكود داقم وددا بسالت اللو مدرخ أبدي سابات سالت اللهم كاب ودبات سبيلن سويكن ودابتات ميدياتات سعنت فترت أكلات استرخب اللو بيت مخرج سلام لوط أنت جراي تتعيشهم علم لخاو النبابن قبولنا تنزله بقصالنت محسابن حتن ممرح أوز جبر استراتيجيك أنفت وهباينت بقعات مررحان هنت تكلاونة لوخ زجبر سلام اللوطن عبزت قلب مدرخ ليتنال جنرال صادقان جبر تنساي واناوي علم لخاو اهجراون زباون كمون هجراون كللاون كنتات ممبر الذهب خوينم وعلى بريتوريا بمفراس وكينات كمواصو بمحسابنا يوكلنا وكينات بسجراي كل عسرح زلو ناي دكتور دبرتيون جبر ميكائيل ودابه كل دلايلوطن فتاو عدون تجراوي تقاليسو كوغدوك سرح ابز جبال وان ركب كبليو افليت زلاهم عبد مدرخ جنرال صادقان حوشو نبر بريزيدنت زاو محدار تجراي تجيتاچو ردان برازز تيديف ناي حزا عزز تسراويت حرام ريتو كمون دليت لوطن بوليتيكاو دباتن ترخيبام اتحز زلو محدار وعلى بريتوريا بمفراس زي حقاو بيت مخرب مصوعن نهزب تجراي نابكال زور كينات زاتو زي حلفنتاو تجباري فصمالو بمبال دما امزوقصوم نتي ناي شفتا مغزات كبلو زغلص وحيل بملاي كله زطقال لحقافاي غيزاو محدار بمطياش ناي بديمقراسياو نصان تامانن مرصان مسغار زعلمه كم زخونه دما امزحبرو زلاو ايته غيتاچو رداو نابت مدرخ ترخيبهم ابزهابو مبرهي اب حصير اوان بمقله كم زملو فليطام نبر بريزيدنت اكزام محدار تجراي تجيتاچو رداب مسرتا بيت مخر سلام لوطن تجراي بزغبرو مدره بوليتيكاو فلليات بسلامو منقد كفتحو كم زغبا بمحبار نغلبتن حيلن كم مفتح متقام تقبالنت كم زيبلو سميرم لهم مس فيدرال منغست زلو ركبن مسرحن سلامن بطنقاقه كمراح كم زلو زردو خينم حزب تجراي كبزن لعلم مكراكري كم زيبلون اتزلو بوليتيكاو كنتاس نابرا حزبك اير كم زلون حبيرو لهم بتوسخ منسيات تجراي بسنگ زلو صقما سدتنيات كوينم اب تفرليك بابتات بفلاي دما اب سعود عربن يمن زحلفو زلو سقاير مكران باصروت بمتكاسز صقم زين مفتاح كله بحبار كسرح طليبام اب مودات اب حصير غزينا بكتبا مقلب مئتاون حزب تجراي ني مغلغال سرحم كم زغصلن بمتحساب ابز غداي زخونه طرطار كم زيبلهم اغليصوم اللهم از منقسقاس اب بوليتيكاو كنتات تجراي حدش معرف كخفيت تصبيت يجبر ابز حدش نايلوت صلا على شوعته بوليتيكانو دبات درادر تسمعنا سلام بريتوريان استفراليا سبيك محبراتن وكلت سبميا ميديان كالوتا قدست اكلاتن كم تساتفونيو اتي زرخبنا يحبريتا تملكيتو زلاهم مواصون مفتار منغستنت مليسه زبله بحوحه زمرح مريحنت بجوت كينقسقس اقيدهم سرعه كفافلا مهيا سرحتياتات منغست فتحاون زرغاغز تماخل سرارحه بموصاق فصم دما يوسينو زلاهم زي استغلصنا بكلنا بياتو عيو منغستي ممحدار زوباتات ورداتاتن كتماتاتن كفلات ختمان بيراو كلا منغست تግራይ ናብ ላዕለዋይ ቤት ፍርድ ትግራይን ብዝተላኸ መምርሒዩ ነዘረጋግጽ ዘላهم የተፈስ ፕሬዝዳንት አብዞጾ ሓበሬታ ስርዓት ከፋፍላ መህያ ስራሕቲያታት መንግስቲ ፍትሐውን ዘረጋግጽ استماخل السرارحة بموضع كفصام سلازقبا ببز مسألة كم هفت جنت كان زقبر كايدا دون خبل بيت مغرفة سام سرح بعد شوعات ميازي خلتوشن عصر شمون تنعمة مرتاب زكيرو سرع أخي بوي وسينو زلام بسن كمان جستي تيبيا بلع الحزب تجراي زخطلو زلو بوليسي سلاحتها وصنتت عصوان كبان حقاو بيجي تغلكيلنا سرحتينتات من جسد ما محي زي رخبو لو كنتا تفاتيرو كم زلو يفلت زبلت ممرحي أدت أجم زفترو أب أكفاف لا محي زلو حلاف زلاف زي فتحاو نتي فترو الله دمايلهم زخونه كساب ورح ميازي خلتوشن عصر شمون تنعمة مرت بمسرت تقدم قبلتو هاي بوزنبر ممرح محيا مخفال زكال كم زخونن زقلصت ممرحي ناي ورح غنبتن سنن غنا فتحاون زرغاغ تماخل سرارح بموصاق فصم سلازغبا ببز مسله كان كما هفت جنت كان زغبر كايدا ططو نخبل بيت مخرفت امسرح بشوعات ميازي خلتوشن عصر شمون تنعمة مرت ابزكيرو سرع اخيبا كم زوسن ايو ازخاخير زلت حبريتام دماي من اشرابي احمد قدمي حيده توارح بالتغرينيا بزحبو قال محتت مراحت حوحات نت
ክልላዊ በጀት መንግስቲ ካባፍ ህዝብ ትግራይ መንዚዖም ንዕጥቅን ምድላው ኩናትን ይውዕልዎ በመባል ከሲሱ መንባሩ ዝካርዮም ብተወሳኺ በሰንከት መንግስቲ ኢትዮጵያ ዝልዕሎ ዘሎ ሕቶዋንነት አፍ ደገ ባሕሪ አስመራ አዲስ አበባ ተተፋኒያን ዘርከባ ኮይነን እቲ ቀዳማይ ሚኒስትር ሕወሓት ምስ መንግስቲ ኤርትራ ተሻሪኹ ወጋዓና ይዳለሉ ኢሉ ከኸስስ ተሰሚዖም ኣብ መንጎ ገለ መራሕቲ ሕወሓትን መንግስቲ ኤርትራ ንዕላው ዘይኮኑ ርክባት ከም ዘለው ጸብጻባ ዝሕብሩ ኮይኖም ነቲ ህዝብ ዘካትዕ ዘሎ ርክብ ብወገን ሕወሓት ርክብ ህዝብን ህዝብ ብዝብል እዮም ዝጽውዕዎም ደብረጽዮን ገብረ ሚካኤል ነቲ ኣብ ብፌደራላዊ መንግስቲ ዘይሕጋዊ ተባሂሉ ዝተነጽገን ሕወሓት ዳርጋ ሙሉእ ብሙሉእ ዝተዓወተሉ ንመረጻ 2013 ዓመተ ምህረት ተመርጸ ቤት ምኽሪ ናብ ስልጣኑ መምላሱ ከም መዋጽኦ ከም ዝርእይዎን ደብረጽዮን ከረድእ ዝፍተን እቲ ኣብ ውሽጢ ሓደ ዓመት መመስራት ናይቲ ግዜያዊ ምሕዳር ናብ መረጻ ክእቶ ዝነበሩ ልዕሊ 3 ዓመታት መቆጻሉ ከም ዘይተቐበልዎን ይዘነጽር ንሱ ናብ ክባን ዕጽዋን እውን ኣቲና ኢና ዝብል ደብረጽዮን ነቲ ዝፈረመው ደብ ሕወሓት እውን ይፈልጠካን ምባሉ መርኣያ መፍራሰት ስምምዕነት ድማ ኢሎም ህዝቢ ኣብ እዋን እቲ ግዜያዊ ምሕዳር ህዝቢ ካብ ስልጣኑ ርሒቑ ይጸኒሑ ናይ ዝተወሰኑ ፈላጣት ንሕና ኢና ንፈልጥ ንሕና ኢና ኪላታት እዮም ዝብሉ ክብል ነቲ መሪሕነት ግዜያዊ ምሕዳር ክቁናጽብ ተሰሚዖም ነዚ ዘጋጥም ዘሎ ፋይናንሳዊ ሕጽረታት ድማ ነቲ ዓመታት ኣብ ማዓስከር ዘሎ ተመዛባል ብኸቢድ ከይሓስዮ ተሰጊዮሎም ኣብ ውሽጢ ሕወሓት ዝተፈጠረ ምግምማዕ ኣብ መንጎ አዲስ አበባን አስመራን ዝተፈጠረ ወጥርን ምትፈናነን ከምውን ኣብ መንጎ መቀለና አስመራና ተመሐሸ ዝኸደ ዝተባሃለ ዝምድና ርክባትነት ኣብ መንጎ ፌደራላዊ መንግስትን መንግስት ትግራይን ጸንሐ ምጥርጣር ገድድ ከም ዝገበረን ይንገር ኣብ ከም ዝበለ ኩነታት ይምባር ህሎ መነባብሮ መጻእነቶም ተመዛበልቲ እናኸፈ ዝኸይድ ዘላው ብዙሓት ተመዛበልቲ እቲ በመሰረት ስምምዕነት ሰላም ፕሪቶሪያ ኣብ ትግራይ ኣብ ስልጣን ሒዙ ዝነበረ በጀነራል ታደሰ ወረደ ዝምራሕ ግዜያዊ ምሕዳር ንመነባብሮም ከም መሓይሽኹን ኣብ መረበቶም ክመልሶም ብዘይምኽኣሉ ክነቕፎም ጸኒሑ ኣብ ዝቐረበ እዋን ሰብ መዚ ትግራይ ካብ አዲስ አበባ ዝለኣኸሎም በጀት ብምቁራጹን ኣብ ቅርብላዊ ኣቱ ከም ዘለውን አጠንቂቖም ነይሮም ገለ ተሓለቕቲ ውልቀ ሰባት ካላትን ማሕበረሰባትን ነቶም ኣብ ዝኸፈ ኩነታት ዝርከቡ ተመዛበልቲ ንምሕጋዝ ፈተነታት እኳ እንተካየዱ እቲ ጸገምን ሕሰምን ግን ብኸምዚ ድሩት ልግዚ ዝፍታሕ ከም ዘይኮነ እዮም ዝሕብሮም መዋጾ ንምፍጣር መንግስትነት ትግራይ መሊሰ ዝብል ሕወሓት በጀት ከይንቀሳቐስ ብምእጋድ ስርዓት ክፋፍላ ማህያ ሰራሕተኛታት መንግስቲ እውን ፍትሓውነት ዘረጋግጽ ተማእኸለ ስራርሓ ብምውጻእ ክፍጸምን መምርሒ መንግስቲ ክጽበይን እዩ ንከይዲ ስራሕትን ቤት ጽሕፈታትን ትኸልል ድማ ተሓሳሲቡ ዘላ ደሞዝ ክኸፍልን በጀት ከመሓደርን ዘይኽእል መንግስቲ ድማ ብሓይሊ ስልጣን ሒዙ እንታይ ይገብረሎ ዝብሉ ብርክት ዝበሉ ሕቶታት እውን ብስፍሓት ይውዝዑሎም حبريتنا يقصلوا له زخبركم تملكتنا بزعبة تجري تملكت كال سبر مجلس ونلو حبرة أفريقيا ودب حبرات هاجرات إنما هتوص متنقع تقريبا أب منجو فدرال أو منجستن مرحلة تجري نزل وترب غلط تافك فتح الطلب بخينهم أب منجو فدرال منجستن ناي تجري بوليتيكا ومرحلة الناتجر دزمت زل استباح لزي مردع بعشوب كم زي شغلهم حبرة أفريقيا ودب حبرات هاجرات نابزوز وحبرة ومجلس ملكيتهم كل يوم وجناز زلهم في الليات بسلام ومن جدنا مفتاح أبتي تاريخ أوسم معنا سلام بريت وراز تقمتوا مواقرات أجباباتن بجبو ختكمو عتعصاصيبام أزيز أوي تزيز قربه أتينا حبرة أفريقيا كوميشنا بومبر محمد علي شوفن سرح زمنهم زد تقالوا زلوا نيودوا بحبرات هاجرات والناس صحافة أنطونيو غوتريز بدي سبب ذكروا بالعصر عامتها وحبرة وجباء مخاني تفليت زلام كل يوم راح تدحرت أخي باب زوج وقادت أو مجلتي أب تجري داج ما يزن سلالو زلوا طري نبى شغال بركي مبزوحية مملكتهم زلام أتي أب سجمات كرنا أفريقيا تذكر مجلتي كم زن صروح غوتريز يوسفن أتي أب حدارك لتشون يسران كلتنا عامة مرس تفرمه ناي سلام وعل بمولو عقمو ختكبر كم زقبا عصنوتي بموللهم كبزي بتوسخي أب منغو هاجرات مبرق أفريقيا زرز الذي مسمع مع كم زتحساسبهم بمجلات توم كل تعلم لخوان تكالات زخون يخون كلو لاو قدم مخصاتو بحبر نمكل خال زلو مودابنا متنخارون كم زتسمع معيز حبرت مجلاتيم نتي نخلت عامتها زغزلعنا وكينات تجراي زبك يعني بريس ورسم معنا تفرمتها كلات ركبهم كابوانا بوانا تبلاش وممسون وزحس قاد فتيريهم حوحات تفدرال من قسنتهم تمزبلت زيغاتات نابناي قدم بوتوم اب مملاسن تم الصحابت تبالو لولاو مريت تجراي دما كاب مرخخاب مستعساسرو ناي وعل سممعنتات بغبو يفصمن بمبال خاصسن كلو بتوسخناي كلل العلو سب مزدما امرر حف فيدرال منغستن تجراي كبوز غباز نبرناي بجت دغف كم زاغدن ناي نداد قرب كم زخلكلن بمغلاز ترعانم يقربهم ازنا قد زمزلو ناي مسل حطوتات مسحابات دمايو نتي علم لخو محبرسب داغماينا بكبير سغات شميم وزلاهم
ኤርትራን ግብፅን ተስማዕሚኦም ኣለዎም ሓበራዊ መስመራት መራኸብ ንምዕባልን ምትእስሳርን ወደባት ኣብ ቀይሕ ባሕር ንምሕያልን ወግዓዊ ስምምዕ ምትሕብባር መጓዓዝያ ባሕሪ ከም ዝፈረማ ድማ ማዕኸናት ዜና ክልቲአን ሃገራት ገሊፀን እቲ ምፍርራም ፕሬዚደንት ኢሳያስ ኣፈወርቂ ብዝተረኸብሉ መቐበለ ጋይሽ ደንደን ዝተኻየደ ኮይኑ እቲ ስምምዕ ብሚኒስትር መጓዓዝያን መራኸብን ኤርትራ ብርሃነ ተስፋ ስላሰን ሚኒስትር ትራንስፖርት ግብፂ ሌተናል ጀነራል ካሚል አልወዚርን ዝተኸተማ እዮም እዚ ድማ ኣካል ናይቲ ሚኒስትር ጉዳያት ወፃኢ ግብፂ በድር ዓብደልዓጥን ናብ ኣስመራ ዝተጓዓዘ ካየድ ተስራሓ ብፅላታት መጓዓዝያ ጻዓትን ዕደናን ዝሰርሓ ኩባንያታት እውን ካየድ ተስራሓን ዘጠቓለለ ላዕለዋይ ልኡኽ ግብፂ ዑደት ተሳሊጡ ነይሮም ኣብ መፋረቕ ዝሓለፈ ወርሒ ሚያዝያ ኣብ ግብፂ ምብፃሕ ዘካየደ ብሓላፊ ቁጠባዊ ጉዳያት ህግደፍ ሓጎስ ገብረ ህይወት ዝምራሕ ልኡኽ ኤርትራ ምስ ግብፃውያን ምዘናታቱ ሚኒስትር ወፃኢን ወፍርን ንግድን ኢንዱስትሪን መጓዓዝያን ኤሌክትሪሲቲን ሓርሻን መሬትን ከምኡውን ሓለፍቲ ትካላት ባንክን መድሃኒትን ተረኺቡ ከም ዝተዘራረበ ዝከር እዮም ሚኒስትር በድር ዓብደልዓጢ ምስ ፕሬዚደንት ኢሳያስ ኣፈወርቂ ኣብ ዝገብሮ ርክብ ካይሮን ላውነትን ግዛኣታዊ ቅንዕናን ኤርትራ ዘለዋ ደገፍ ደጊሙ ኣረጋጊጹ ኢሳያስ ብግዶ ኤርትራ ምስ ኩባንያታት ግብፂ ኣብ ጽላታት ጸዓት መጓዓዝያን ዕድናን ሓበራዊ ልምዓታዊ ፕሮጀክታት ክትሰርሕ ደልቱ ምዃና ገሊጹላ ክልቲኦም ሚኒስትራት ጉዳያት ወፃኢ እውን በበይኖም ዝርብ ከም ዘካየዱ ዝረኸበ ሓበሬታ ከመልክት እንከሎ ሚኒስትር ጉዳያት ወፃኢ ኤርትራ ዑስማን ሳልሕ ኣብ ቀርኒ ኣፍሪካ ተሃዋሲ ዞባዊ ምዕባለታት ዝበሎ ኣብ ግምት ምእታው እቲ ዑደት ትርጉም ዘለዎ ምዃኑ ነጢሮም በሰንኪ ኩናት ኢራን ኣብ ወሽመጥ ፋርስ ተፈጥሮ ኩነታት ኣብ ወሽመጥ ዓደን ቀይሕ ባሕር መጻብባ ብኢልመንደብ ከይድገም ሰገት ኣሜሪካ ነቲ ምስ ኤርትራ ወጢናቶ ጽንሓት ምምሕያሽ ዝምድና ብትንቀሳቐሰሉ ዘላ እዋን ግብፂ ወሳኒ ናይ ምንጉኝነት ተራ ሒዛ ትዋሳእ ከም ዘላ ክንገር ጸኒሖም ዶክተር ባደር ነቲ ኣጋጣሚ ናይ ትማል ዑደቱ ተጠቒሙ ድሕነት ምሕደራን ቀይሕ ባሕርን ናይትን ኣብ ገማግም ባሕሪ ዝርከባ ግዛኣታት ጥራይ ምዃኖም ብምግላጽ ኣብቲ ዞባ ንጸጥታ ባሕሪ ብዝብል ዝኾነ ይኹን ተራ ናይ ደገ ሓይልታት እውን ነፂጉ ክብል ማዕኸን ዜና ግብፂ ገሊጾም እዚ መርገፂ ምስቲ ኤርትራ ነዊሕ እዋን ኣብ ኮሪደር ቀይሕ ባሕሪ ጸንሐ ተቃውሞዋ ንህላወ ግዳማዊ ሓይሊ ባሕሪ ዝሰማማዕዮም ግብፅን ኢትዮጵያን ብጉዳይ ዓብዪ ግድብ ህዳሴን ዓመታት ክዋጥጣ ጸኒሐን እየን ኣብ ዞባዊ ጉዳያት ብፍላይ ከዓ ሱዳን ኤርትራን ግብፅን ድማ ነቲ ጀነራል ዓብደል ፈታሕ አልቡርሃን ዝመርሖ ሰራዊት ሱዳን ክድግፋ እንከለዋ ኢትዮጵያ ኬንያን ኢማራትን ድማ ንሓይልታት ዳዕሚ ልሰርዒ ከም ዝድግፋ ክንጋረር ጸኒሕሎም ፕሬዚደንት አሜሪካ ዶናልድ ትራምፕ ታ ቻይና ከማ አካል ግዛታት ተቆጥራ ታይዋን ነፃነታ በወግዕ ንኸይትእወጅ ድሕሪ ምጥንቃቕ ሉዓላዊት ነፃ ሃገር ምዃና ገሊጻ ትራምፕ ድሕሪ ትንክልተ መዓልታት ኣብ ቤጂንግ ዘካየደ መብጻሕ ብዛዕባ እታ በዓላት መሓደር ደሴት ነፃነታ ክትረክብ ኣይኮንኩን ዝደሊ ክብል ተዛሪቡ እዮም ትራምፕ ምስ ፕሬዚደንት ቻይና ሺ ጂንፒንግ ድሕሪ ምዝራቡ ኣብ ቀረባ እዋን ንታይዋን ዝሽየጥ ናይ 11 ቢልዮን ዶላር ፓኬጅ ኣጽዋር ክጽድቕ ድየ ጽድቕን ክውስን ምዃኑ ገሊጹ እዮም ምሕዳር ኣሜሪካ ንታይዋን ርእሰ ምክልኻል ዝሕግዝ መሳርሒ ክህብ ብሕጊ ዝግደድ ኮይኑ ምስ ቻይና ዘለዎ ዲፕሎማስያዊ ዝምድና ንምዕቃብ ግን ነዚ ምሕዝነት በተደጋጋሚ ዘይስሩዕ ክገብሮ ተገዲዱ እዮም ፕሬዚደንት ታይዋን ላይ ቺንግ-ቴ ድማ ቅድሚ ሕጂ ንታይዋን ድሮን ነብሳ ከም ልዕላዊት ሃገር ስለትርኢ ወግዓዊ ነፃነት ምዋጅ ከም ዘየድልያ ገሊጹ ነይሮም ብቐዳም ወሃቢ ቃል ፕሬዚደንት ካረን ኩኦ ታይዋን ልዕላዊት ነፃን ዲሞክራስያዊትን ሃገር ምዃና መርትዖ ዘድልዮ ኣይኮነን ድማ ኢሎም ወሲኹ ግን ታይዋን ምስ ቻይና ዝነበረ ኩነታት ንምዕቃብ ተወፋይነት ከም ዘለዋን ብምግላጽ ኣብዚ ታይዋን ካብ ቻይና ነፃነታ ኣይትእውጅን ምስ ኣውን ኣይትሓብርን ዋላ እኳ መብዛሕትኡ ትሕጂ ዘሎ ደረጃ ንምዕቃብ ዝድግፋ እንትኾነ መብዛሕትኦም ታይዋናውያን ድማ ንነብሶም ከም ኣካል ናይ ሓንቲ ዝተፈለየት ሃገር ገይሮም ከም ዝቆጥሩ እዩ ዝሕበር ዋሽንግተን ነፃነት ታይዋን ኣይድግፍን ዝብል ስሩዕ መርገፂ ዘለዎ ኮይኑ ምስ ቤጂንግ ዘለዋ ቀጻሊ ርክብ ሓደ መንግስቲ ቻይና ጥራይ ከም ዘሎ ናብ ምቕባላ ዝተመርኮሰ ከም ዝኾነ ጸብጻባት ይረድኦም ዝኸበርኩምን ዝኸበርክንን ተመልከቲ ሓበሬታታት ሰዓት በዚ ከም ቢትና ብዝቕፅል ብሓደሽ ምዕባለታት ክሳብ ንራኸብ ሰሰናይ ተመኒናኩም